قلنا type 6 f de x est égal à x sur valeur absolue de ax plus b. Donc, كيفاش تخدم هذه؟ valeur absolue de ax plus b ولا différent de 0. متفاهمين الناس الكل ولا لا؟ Oui. اوكي دونك كالعادة باش نكتبو f de x a un sens si et seulement si valeur absolue de ax plus b différent de 0 équivaut à شنو؟ x plus b différent de 0. ax plus b différent de 0. ax plus b مفاهمين الناس الكل ولا لا؟ أي مدام. أي مدام. Donc x différent De pour b moins moins sur a. b sur A. Moins b sur A. دونك لهنا الدومين نتاعنا دي اف هي ار بريفي والا سوف موان Moins بي b سور sur ا. moins b sur A. نجم تجيكم في الاكزامبل هذا نعطيكم زاده في وسطو فالور ابسولو اخر دونك باش تعطيكم دو فالور اوكي دونك نعطيكم الاكزامبل الاخر ومن بعد باش نبداو في لي زيكزارسيس جي دو اكس عندنا ax plus b sur racine de x plus d. Donc, اماني باش تخدمها انت اماني اعطيني شنو نعمل. x plus d c'est x plus d لا اعطيني supérieur اول حاجه لا اعطيني اول حاجه الفراز راهي نيسيسير راه ما تكتبهاش راهو كانك ما f de x a un sens si et seulement si باهي في الكام تاعنا جي دو اكس باهي متفاهمين ا ان سونس si seulement si سي سولمون سي شنو وين عندنا رصيد. البروبليم في المقام c'est x plus d سي اكس بلس بي supérieur à ou égal à 0 لا شوف شوف فهمنا نحن كي يبدا عندنا راسين نعملوه سوبيريور او ايغال لكن في الكا هذه الراسين ولا في المقام دونك تتنحى او ايغال تولي سوبيريور كهو ما تعمل سوبيريور او ايغال كان كي يبدا في البسط والا وحده كانه مكتوب على سطر بركه اما كي يبدا موجود في المقام تتنحى او ايغال فهمنا؟ اوكي دونك نرجعوا دونك في الكا هذه كالعاده باش نعملوا سي اكس ايكيفو ا سي اكس supérieur à moins d donc moins d x supérieur à moins d sur moins c d sur c donc الدومين بتاعنا شنو هو في الكا هذه moins d sur moins c d sur c plus l'infini plus l'infini ouvert. صحيح ouvert très bien صحيح كان جات عندنا او ايغال عملناها فيرمي دونك فيرمي اوكي تو في الكام تاعنا نحن اوفير فهمنا توا اوكي دونك نبداو توا الاولاد في لي زيكزامبل نتاعنا اوكي تو باش نعطيكم ليكزامبل وتخدموه فيسا ونصلحوا اوكي دونك نيميرو 1 باهي عندنا ليكزامبل الاول نتاعنا هو باهي نكتب لكم لهنا الكيستيون باهي déterminer l'ensemble
de définition des fonctions suivantes. OK? Donc, l'exemple الأول عندنا f de x est égal à 1 sur 2x moins 3. دونك تخدموها كيف ما عملت لكم في الرابي من اوله لاخره. اوكي ده حاولوا ما تاخذوش فيها وقت بما انها هي سهله ماهيش صعيبه. دونك سكروا لي ميكرو واللي باش نقولوا على اسمه يعطيني الريزولتا. C'est bon? C'est bon, madame, c'est bon. Ok. C'est bon. Et F de x a un sens si seulement si de x moins 3 différent de 0 et x différent de 3 demi. Domaine de définition, R privé de 3 demi. Ok. Emeni. F de x a un sens si et seulement si 2x moins 3 différent de 0, x différent de 3 demi, domaine de définition, tout R privé de 3 demi. Ok. Dursaf. F de x existe si seulement si 2x définit Ahlem. F de x existe si et seulement si 2x moins 3 différent de 0, 2x différent de 3, x différent de 3 demi. Domaine de définition, x appartient à toute R privée de 3 demi. اوكي. ب شكون اللي اول مره يقراه الدرس؟ أنا مدى أين زاد مدى ب صافي. F de x a un sens si seulement si 2x moins 3 différent de 0, x différent de 3 sur 2, domaine de définition R privé de 3 sur 2. Ok. Qui? F de x a un sens si seulement si 2x moins 3 différent de 0, x différent de 3 demi, domaine de définition R. Ok. Donc, f de x a un sens si et seulement si dénominateur différent de 0. 2x moins 3 différent de 0. Donc, équivaut à 2x différent de 3 équivaut à x différent de 3 demi. Donc, domaine interne df R privé de 3 demi. Ok. نمشيو للexemple 2. L'exemple 2, f de x est égal à 4x plus 5 sur 5x carré plus 3x moins 2. Ah. C'est bon, نصلحوا توا؟ Oui, madame. Ok. Donc, Maïs.
B, cette équation est définie lorsque 5x au carré plus 3x moins 2 est différent de 0. Ok. Madame, A moins B plus C égale 0 signifie x1 égale à moins 1 et x2 égale à 2 sur 5. اوكي متفاهمين معاها الناس الكل ولا فما اللي ما لقاش هك؟ اوكي باهي باش ما نتعطلوش نصلح طول دونك نجيو نكتبو اف دو اكس كالعادة نبدلو الفاز اي ديفيني si et seulement si 5x carré plus 3x moins 2 différent de 0. Ok, donc خرجنا ال A قديه اللي هي 5 وال B 3 وال C moins 2. Donc باش نخدمو بالchemin réduit A moins B plus C. تجينا 2 moins 2 0. Donc solution هي عندنا x prime est égal à moins 1 مادام لنا خديناها moins والx seconde نفكركم بالرègle هي moins c sur a. Donc 2 sur 5. sur 5. OK, très bien. Donc الدومين نتاعنا هو R privé de moins 1 2 sur 5. OK, R privé de moins 1 2 cinquième. OK. نمشيو توا l'exemple 3. L'exemple 3 عندنا f de x est égal 12x 4 moins 3 sur 2x. هاي دونك باش نصلح دونك مرام مدام يا أخي نوحدوا المقامات لا هذه حكاية ذكاء ما فيها حكاية فارغة حاول بأنقص طرق جاوب مدام. مرام F est défini si et seulement si 2x différents de 0, x différent de 0. Domaine de définition R toi. اوكي شكون اللي لقى كيفها؟ أني موافقينها والا لا؟ أني مازال. اوكي دونك صلح واللي عنده بروبليم يقول لي اوكي دونك f de x existe هاو كنحاول نبدل لكم existe si et seulement si حكايه فارغه كان باش توحد المقامات نفس الحكايه هذه ما عندهاش مقام دونك المقام باش يقعد 2x معناتها حكايه فارغه باش توحد المقامات اوكي دونك المقام هو 2x différent de 0 donc x différent de 0 donc الدومين نتاعنا هو df هي r privé de 0 والا r étoile كيف اوكي متفاهمين اوكي ما فماش شكون اللي عنده مشكل فيها لا باهي نمشيو 4 f de x est égal à racine de 4x moins 2 هاي اخدموها فيسا متفاهمين الناس الكل باهي f de x est défini si seulement si 4x moins 2 supérieur ou égal 0, x supérieur ou égal 1 demi, domaine de définition 1 demi plus 1 demi. باهي متفاهمين لقيتوا كيفها والا لا؟ وي باهي دونك باش ما نضيعوش الوقت باش نصلح طول دونك f de x existe si et seulement si اللي موجود تحت الغسيل
نعملو supérieur ou égal à 0 équivaut à 4x supérieur à 2. Donc, x supérieur à 2 sur 4 اللي هي باش تجيكم 1/2. Un demi. Donc في الكا هذه حاجتنا بها بوزيتيف دونك دي اف هي من 1/2 Un demi plus l'infini. plus l'infini fermé خاطرها ou égal. اوكي باهي نعطيكم ليكزامبل الاخر. ليكزامبل 5. Cinquièmement, f de x est égal à 2 plus racine de x. B. نعطيك شوية وقت. رامي. f de x existe si seulement si x supérieur ou égal 0. Domaine de définition 0 plus l'infini. اوكي متفاهمين الناس الكل معاه ولا ليه؟ Oui. Oui, madame. Ok, donc f de x a un sens si et seulement si x supérieur ou égal à 0. Donc, le domaine متاعنا طول df هي من 0 لل plus l'infini. Ok? Donc, نعطيكم توا l'exemple 6. Sixièmement, عنا f de x est égal à 2x carré plus 1. باش نعطيكم معاه l'exemple 7. f de x est égal à 1 sur racine de moins x carré moins 4x plus 5. باهي حاولوا اخدموهم وقيسة. باهي أحلام. دام domaine de définition tout est على خاطرها بوزيتيف. مش بوزيتيف بولينوم الأصح. باهي متفاهمين الناس الكل معاها؟ أي مدام. هي توتير. اوكي حتى الفراز هذه مش لازم باش نكتبوها. اوكي دونك في l'exemple 7 البروبليم وين f de x deux conditions اللي هما moins x carré moins 4x plus 5 supérieur ou égal à 0 نتاع racine ou moins x carré moins 4x plus 5 différent du 0 على خاطر dominateur. نقولوا supérieur à 0. لا هو ديميناتور بيتو غاسين. باهي شكون اللي موافقة؟ شكون اللي موافق؟ حتى حد؟ ما سمعتيش قالت ما تنجم تعاود لي؟ قالت لك الدينوميناتور هذا باش تعملو supérieur ou égal à 0 وفي نفس الوقت différent de 0. ما يجيش. لا نعملو طول أكبر من صفر. ستريكتومون. باهي نصلح لك. شفت في الكا هذه عندنا الدينوميناتور لهنا راسين. دونك راسين طول في مخك تعرفها انت اللي هي supérieur ou égal à 0 لكن هو موجود في الدينوميناتور. دونك تولي supérieur اكاهو. ما نعملوش ديفيرون كاين كي تبدا فونكسيون افين والا بولينوم من غير ولا بالفالور فهمنا؟ اوكي كيما ليكزامبل الاخرين اللي خدمناه
donc moins x carré اللي موجود تحت الغسيل moins 4x plus 5 supérieur à 0. ما نعملوهاش او يقال. علاش؟ نعاود خاطر موجوده في الدينوميناتور في المقام تتبدل ما عادش تولي supérieur او يقال. كان جاي في النوميراتور في البسط تعملها او يقال. اوكي وما تعملهاش ديفيرون دو زيرو. ديفيرون دو زيرو كان كي يبدا عندك بولينوم هكاهو والا بالفالور ابسولو كاهو تبدا عندك راسين كاينه موجوده في المقام في الدينوميناتور تعملها اكبر من صفر. كاينه موجوده في البسط تعملها اكبر او يساوي. اوكي دونك هذه باش خدمتوها بالدلتا ولا بالشومان ريدويت؟ بالشومان ريدويت اللي هي A plus B A plus B plus C. Ok, donc X prime تجينا A plus B plus C اللي هي moins 1 moins 4 plus 5 اللي هي باش تجينا 0. donc ال X prime هي مادام خديناها بوزيتيف لهنا 1 وال X seconde نذكركم بالريغل C sur A اللي هي قديه؟ moins 5. اوكي دونك الدومين نتاعنا شنو؟ R privé de moins 5 1 X تنتمي ل moins 5 plus l'infini ومحلولة مجازية. moins 5 plus l'infini. ليه؟ 0 plus l'infini privé de 1 moins 5. ليه؟ ردوا بالكم privé لهنا عندكم شو مرة نعملوا التابلو. هاي التابلو شو نحطوا فيه؟ نحطوا الأ والموان 5 والأ. كل موافق باش كل موافقها. اغزروا لي اغزروا اسمعوني. شوف في الكا هذه لو عندكم ايكواسيون او سكون دوغري دونك باش تسحقوا التابلو دو سين التابلو نتاع راهو ما تعملوا اير بريفي راهو كي تبدا ديفيرون دو زيرو راه ردوا بالك هنا عندكم راهو سوبيريور ا زيرو دونك باش تخدموا بالتابلو باش تلوجوا عندكم انترفال ما عندكمش انتوما اير بريفي من غير حكايه فارغه. حتى كي باش تعملوا نتوما لهنا الفاكتوريزاسيون نتاعها تنجموا تكتبوه طول البولينوم نتاعكم اللي هي لهنا موان اكس كاري موان 4 اكس بلس 5 لهنا عندنا موان انفيني ولهنا بلس لانفيني. دونك لي سوليسيون تاعنا عندنا ال 1 عندنا لهنا ال 1 وعندنا ال moins 5 دونك نجيو نحطوهم لهنا عندنا ال moins 5 ملول باغ اوردر ولهنا ال 1 دونك وين سانول في ال moins 5 وال 1 في ال moins 5 وال 1 دونك باش نبداو ا droite اللي هي سينيو دو ا اللي هي الام نتاعنا لهنا في الكام نتاعنا لهنا شنو؟ نيجاتيف. دونك موا عرضنا زيرو بلس موا. اوكي دونك نرجعوا توا للإيكواسيون تاع ان ايكواسيون حاجتنا بها بوزيتيف ولا نيجاتيف؟ بوزيتيف وين موجودة عندنا بوزيتيف؟ moins 5 وال 1 moins 5 وال 1 بوزيتيف موجودة كان لنا دونك حاجتنا بها محلولة ولا مسكرة؟ محلولة. فهمتوها توا؟ اي ما عادش تغلطوا فيها؟ اوكي تري بيان. باهي نعطيكم توا ليكزامبل واحد اخر تخدموه. وي عندكم f de x est égal racine de x moins 3 ou 5 moins x. Donc, نخدموهم مع بعض باش ما نضيعوش الوقت. Donc, كالعادة f de x a un sens. Si seulement si.
سي سولمون سي شنو اللي موجود تحت الغسيل x moins 3 supérieur ou égal à 0. supérieur ou égal à 0. Donc, شنو باش تجينا السوليسيون؟ نعمل طابلو بسين. نجمو نطلعوهم. عندنا 3 و 5. 3 5 solutions في التابلو. اوكي دونك نجيو نعملو التابلو نتاعنا طول. التابلو نتاعنا عندنا 3 عندنا 2 solutions. دونك عندنا من الاول x moins 3 والاخرى 5 moins x والاخرى الفونكسيون بتاعنا كلها. اوكي f de x. دونك لنا moins l'infini ولنا plus l'infini. لي سوليسيون بتاعنا اللي هما 3 و 5. دونك كل واحدة توش نحطوا لها وين سانول. عندنا x moins 3 سانول في 3 و 5 moins x سانول في 5 والf de x سانول في زوز. اوكي دونك تو نبداو السيني لهنا باش نبداو كالعادة ادغوات سينيو دو x العدد اللي لاصق بالاكس بوزيتيف. دونك بلوس تقعد بلوس لنا عرضنا الزيرو تتبدل السيني. دونك في الكا الثانية لهنا نيجاتيف. دونك موان بلوس بلوس. دونك توا باش نخدمو السيني متاع ليكواسيون كلها. موان و بلوس شتعطينا؟ موان بلوس و بلوس بلوس و موان. دونك نرجعوا حاجتنا بها نحن بوزيتيف ولا نيجاتيف؟ بوزيتيف. دونك وين عندنا بوزيتيف؟ عندنا لنا هاي شفتوها. دونك الدومين بتاعنا باش يطلع. الدومين بتاعنا باش يطلع fermé. 3 et 5 fermés. اوكي تري بيان. اوكي تفهمنا. دونك نعطيكم توا ليكزامبل الاخر كالعادة. f de x a un sens Si et seulement si. si et seulement si. وين عندنا المشكل؟ x au carré ou moins 4x plus 3 supérieur ou égal à 0. دونك نبداو نبداو بالدينوميناتور. شنو نعملو الدينوميناتور؟ différent de 0. ok. donc x plus 1 différent de 0. donc ou l'autre numérateur x carré moins 4x plus 3 supérieur ou égal. donc شقيتوها. donc لنا باش تعطيك x différent de moins 1 ولهنا باش تعطيك لي سوليسيون كان خدمتوها باش تعطيك 1 et 3. moins l'infini 1 inter 3 plus l'infini. x prime هي 1 والx seconde